علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ جناب، تساں ڄاݨدے پئے ہو کہ اساں اڄ ولاگ بݨاوݨ دا بڑا زبردست ولاگ، کیونکہ اڄ نویں انوکھے نال تیار کیتا ڳئے کہ شیر ڈاکٹر امجد علی صاحب تے ایݙوں ٻیٹھن مشاعر مہر الفت حسین صاحب، تے اڄ انہاں دا بڑا زور نال گفتگو ہووݨی ہے۔ تے تساں جناب ساݙے جلدی جلدی چینل نوں سبسکرائب کرݨے، تہاݙی بڑی مہربانی ہوسی، تے ساݙے یوٹیوب نال سب جݨے۔ چل سݨا بھائی۔ ہاں۔ ݙبا ݙݙو ٹووا ٹپے، ٹاپے ݙے ݙبوا۔ آکھ۔ الفت کرݨے۔ ہاں، الفت کر دے یار، کر دے۔ ݙبا ݙݙو ٹووا ٹپے، ٹاپے ݙے ݙبوا۔ کیش آکھݨی یار؟ او آکھدا نہیں ٻیٹھے یار۔ ہاں، توں نہیں آکھنا۔ یار، توں ہک دفعہ آکھنا۔ ݙبا ݙبوا ٹپ ٹووے ٹپا۔ ادھر دیکھ، میں یار زبان اڑ ڳئی، الفت حسین دی زبان ہک اڑدی یا نہیں اڑدی؟ یار، میری زبان زیادہ یار، کوئی یار کوشش کر یار۔ نہیں یار، میں نہیں آکھدا یار۔ یار، اچھا یار، اچھا، میں تیرے سوال دا جواب ݙیساں، ہاں۔ کہ ٻیا یار آکھ۔ توں ہی آکھݨا، ایݙے آ، سامݨے آ۔ اچھا بھائی۔ ݙبا ݙݙو۔ ݙبا ݙݙو ٹووا ٹپے، ٹاپے ݙے ݙبوا۔ ہاں۔ شیخ کیا آکھݨا ہے بھائی؟ جلدی جلدی آ، ݙبا ݙݙو۔ اے تے یار ݙبا ٹپا، چٹا ݙبو ٹپے پا، ٹاپو ݙبو ݙوڈویا۔ غلط یار، میں ہی اڑ ڳیا۔ امجد سرے سارے وچوں صحیح جواب ݙے سڳدے۔ ساری زبان کچا پاپڑ، پکا پاپڑ، کچا پاپڑ، پکا پاپڑ۔ ہاں، شیخ تے کیا ہے؟ کچے پاپڑ، پکا پاپڑ، کچے پاپڑ، پکا پاپڑ۔ اچھا۔ شیخ تے آکھی رہا ہے۔ کچے پاپڑ، پکا پاپڑ، کچے پاپڑ۔ اے نہیں آکھدا۔ ہݨ ٻیا بھائی، امجد ٻیا سوال کر۔ گدرے ݙاند دی گدری گردن، شیخ کیا آکھݨا ہے؟ گدرے ݙاند دی گدرے ݙندری۔ گدرے ݙاند دی گدرے ݙندری یار، میں ہی اڑ ویندا کیونکہ سدھے ماسٹر ٻیٹھے سارے وچ مہر امجد صاحب ہوری۔ تے اے کھلوتے بھائی، کھلوتے نے، کوئی جواب تے جواب نہیں ݙیا۔ مہربانی کریں یار جی، ہمیں کیمرے دے وچ آوے نا یار۔ مہربانی کر یار، مہر الفت حسین۔ کوئی تے سوال دے جواب ݙے ہی صحیح، بڑے مرضی والا یار۔ مرضی والا گونگا ہی نہیں بݨیدا۔ تے کوئی جواب دے، صحیح جواب the interview ݙے ہی صحیح دے۔ اچھا یار، تشریف رکھیں، ماݨ دے سر تے ٻیٹھے ہیں، پچھوں مال the time ہو ڳئے، پچھے واپسی ہو ڳئی، ݙینہہ بالکل لہݨ والا ہے، ماشاءاللہ۔ تے اساں یار ویندے ہیں کہ ہک ٻیا یار سݨا ݙے، ہک ٻیا۔ نواں نہیں آ ڳیا مشاعر۔ مشاعرے دے تشریف لے ٻیٹھے یار تے۔ ہاں، سݨا ہݨ یار، ٻیا سݨا۔ کچا پاپڑ، پکا پاپڑ، کچا پاپڑ، پر لے توں آکھا۔ آکھا یار، کچا پاپڑ، پکا پاپڑ آکھ ݙے۔ اچھا، اے نہیں مرضی والے یار، مرضی والے۔ اے سارے یار نہیں وی آندے پئے۔ وچ نہیں آ سڳدے سوائے مہر امجد حسین سیالوی صاحب، جیڑھے بڑے زور نال اپݨی کشات پیش کریندے۔ سݨا وت کے تیرے مقابلے پورے چک چ آ کوئی سڳدا، کیوں ڳالھ؟ نہیں، نہیں۔ نہیں آ سڳدے جنے؟ آ سڳدے ہن بھائی۔ آ سڳدے ہن، بلکہ انہیں اے دو ٻیٹھے نہیں پیا آندا، الفت حسین۔ الفت حسین ٻہوں جھکدا ہے یار، آہدے میں ٻہوں غریب جیہا بندہ تے میں ویڈیو چ نہ آ سڳدا، کیونکہ شرمناک دی وجہ توں او پچھے ہٹ کے اپݨا مال شال پچھوں بکریاں دی ویندے پئن۔ اساں اتھے ماݨ تے ٻیٹھے ہیں، کیوں سݨا امجد، موسم دا کیا صورت ہے؟ موسم بالکل صاف ہے ہݨ۔ بالکل، بالکل، موسم بالکل کلیئر ہو ڳئے، اتنی ساݙے ہتھ بنے تے رکھی، تے ہتھ رکھی تے پچھے بوڑی تے پٹیاں، کیوں ڳالھ؟ پٹیاں بوڑیاں پئین، ایݙے کݨی نہیں ٹپی۔ اچھا، سݨا کوئی ہور کوئی مزہ ہے یار، ہک ݙو سݨاویں نا۔ ہور بس، بس کل سݨا۔ یار نہیں، ہک ݙو سݨا رہے یار۔ ہݨ نہیں۔ اڳلی ویڈیو چ۔ اڳلی ویڈیو دے وچ کیا شے آکھسیں؟ ہݨ اڄ نواں تے آکھݨا ہے۔ دبڑ گوشت سسٹم اڳلی ویڈیو چ آکھساں۔ کیڑھا؟ دبڑ گوشت، ایندی نویں زبان ہے، دبڑ گوشت، گبڑ گوشت۔ کر ݙے سانوں لمبڑ دوست۔ سݨا، ایندے چہرہ ٻہوں گندے، بھیݙ دی کٹنگ کری تے شکل بݨوائی ہوئی ہے دی۔ دبڑ گوشت۔ آکھ بنے والی برزی، آکھ بنے والی برزی۔ بنے والی برزی۔ ہاں؟ بنے والی برزی۔ بنے والی برزی۔ ہاں، انج ریت ہے۔ او ہور کیڑھے تیرا ہے؟ ڈنگا جنڈ لوٹے ٹانگ۔ اے سݨا۔ ڈنڈا لان۔ سݨا، جنڈا جنڈ لوٹے ٹانگ، جنڈا لان، توں یار مجھے سݨ۔ نہیں، میں نہیں آندا۔ یار سیلان۔ یار، یار آخری۔ ہک یار۔ ہک توں اے سٹ لیسی اے۔ جنڈا جنڈ تے لوٹے ٹانگ، میں سٹ لا چھوڑی، ہݨ دیواری ہے۔ ڈنگا لاندے، ڈنگا لاندے لوٹے ٹانگ۔ اچھا، ٹھیک ہو ڳیا۔ ہور توں سݨا۔ ہور بس ٹھیک۔ کل انشاءاللہ اڳلی ویڈیو دے نال ملساں۔ اوکے، اللہ۔